أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى رامىزان ئېيىغا، قۇرئان ئېيىغا مۇبارەك بولسۇن. مەن تۈنۈگۈن، يەنى ئاخشام، تۈنۈگۈن ئاخشام باشلىغان بۇ قولۇمدىكى قەدەر رىسالىسى ۋە شەرھى، ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى ۋە مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى شەرھىسى. ئاشۇ كىتابنىڭكى كىرىش سۆزى، ئۇندىن كېيىن تەرجىماندىن ئىككى ئېغىز سۆز، شۇلار بىلەن باشلاپ، ھەسەن ئەل بەسرىنىڭكى بىرىنچى باب، ھەسەن ئەل بەسرى ھەققىدە دېگەن بابقا كەلگەنتۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن يەنە بۇنىڭدىن بىر، ئاللا ئەگەر ئىمكان بەرسە، 20 بەت ئوقۇيمىز. ھەسەن ئەل بەسرى ھەققىدە. بىرىنچى، ھاياتى. ھەسەن ئەل بەسرىنىڭ ھاياتى. ھىجرىي 21-يىلدىن 110-يىلغىچە، مىلادىي 642-يىلدىن 728-يىلغىچە. ھەسەن ئەل بەسرىنىڭ قىسقىچە تەرجىمىھالى. ھەسەن ئەل بەسرىنىڭ تولۇق ئىسمى ئەل ھەسەن بىن ئەبىل ھەسەن ئەل بەسرى بولۇپ، تەخەللۇسى ئەبۇ سائىد. قەدەر رىسالىسىنىڭ مۇئەللىپى ھەسەن ئەل بەسرى ئەسلى پارس بىر ئائىلىدە دۇنياغا كەلگەن. تاباقات مۇئەللىپى ئۇنىڭ پارسچە سۆزلىيەلەيدىغانلىقىنى، ھەتتا پارسچىنى ئەسەر يازالىغۇدەك سەۋىيەدە ياخشى بىلىدىغانلىقىنى بايان قىلغان. دادىسىنىڭ ئىسمى يەسار بولۇپ، بۇ ئىسمىنىڭ قۇللۇقتىن ئازاد قىلىنغان دادىسىغا ئەرەب خوجايىنلىرى تەرىپىدىن بېرىلگەنلىكى چىقىپ تۇرىدۇ. مەنبەلەردە دادىسىنىڭ ئەسلى ئىسمىنىڭ فەيرۇز بولۇپ، ئەسلىدە مەيسانلىق ئىكەنلىكى قەيت قىلىنغان. مەيسان بۈگۈنكى ئىراق چېگرىسى ئىچىدىكى بىر ۋىلايەت بولۇپ، خىرىستىيان دىنىغا ئېتىقاد قىلىدىغان فەيرۇز خالىد بىن ۋەلىد بىلەن قارىن بىن قاريانۇس قوشۇنلىرىنىڭ سىنيى ئۇرۇشىدا ئەسىرگە چۈشۈپ، مەدىنىگە ئېلىپ كېلىنگەن ۋە ئەنسارلاردىن بىرسىنىڭ قۇلى بولغان. بۇ زاتنىڭ ئەنسارلاردىن زەيد بىن سابىت ئىكەنلىكى ھەققىدە رىۋايەتلەر بار. لېكىن ھەسەن ئەل بەسرىنىڭ ئۆز ئاغزىدىن نەقىل قىلىنغان ئاتا-ئانىسىنىڭ قۇللۇق ھاياتى توغرىسىدىكى، ئەدنان. ھەسەن ئەل بەسرىنىڭ ئۆز ئاغزىدىن نەقىل قىلىنغان ئاتا-ئانىسىنىڭ قۇللۇق ھاياتى توغرىسىدىكى باياندا زەيد بىن سابىتنىڭ ئىسمى تىلغا ئېلىنمىغان. يەسار مۇئمىنلەرنىڭ ئانىسى ئۇممى سەلەمەنىڭ ئازاد قىلىۋېتىلگەن چۆرىلىرىدىن بىرى. پارس، يەنى بۇ ئېھتىمال كۈچلۈك، ھايرا بىلەن توي قىلغان بولۇپ، ھەسەن ئەل بەسرى ئۇلارنىڭ تۇنجى پەرزەنتى ئىدى. ئىبنى قۇتەيبەنىڭ ئەسىرىدىن مەلۇم بولۇشىچە، ھەسەن ئەل بەسرى تۇغۇلغان چاغدا دادىسى تېخى قۇللۇقتىن ئازاد قىلىنمىغان. يەسار ۋە ھايرا ئائىلىسىنىڭ يەنە سائىد ۋە ئاممار ئىسىملىك ئىككى پەرزەنتى بار بولۇپ، سائىد جىھاد ئەھلى ۋە داڭلىق ھەدىسچى بولۇپ يېتىشىپ چىققان. ئۇ ئاكىسى ئەل بەسرى قېچىپ كېتىپ ئامان قالغان ئابدۇراھمان بىن ئەشئاس قەتلىئامىغا شاھىت بولغان. ئاللا ئۈچۈن كۆپ ياش تۆككۈچى كىشى دەپ داڭقى چىقارغان ئۇكىسى ئەممار زاھىدلىق يولىنى تاللىغان. ھەسەن ھىجرىي 20-يىلى تۇغۇلغان بولۇپ، ھەزرىتى ئۆمەر خەلىپىلىكىنىڭ ئاخىرقى ئىككىنچى يىلى ئىدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان بولۇپ، ئارىدىن 11 يىل ئۆتكەن. ئىسلام دۆلىتىنىڭ چېگرالىرى شىمالىي مىسىردىن ھىندى ئوكيانۇسقىچە، سەيلاندىن شەرقىي ئاناتولىيەگىچە كېڭەيگەن ئىدى. ئىجتىمائىي پاراۋانلىق شۇنداق يۇقىرى سەۋىيەگە يەتكەن بولۇپ، ھامىلە ئانىلارنىڭ تېخى قورساقتىكى تۇغۇلمىغان بوۋاقلىرىغىمۇ مائاش بېرىلىشكە باشلىغان ئىدى. بۇ باياشاتلىق ئۆزى بىلەن بىرگە ئەخلاقىي چىرىكلىكنىمۇ بىرگە ئېلىپ كەلگەن ئىدى. ھەسەن ئەل بەسرىنىڭ بالىلىق مەزگىلى مەدىنىنىڭ شىمالىدىكى ۋادىل قۇرادا ئۆتكەن. ئائىلىسىنىڭ ئىلىم ۋە دىنغا بولغان قىزغىنلىقى ئوغلى ھەسەننىڭ 14 يېشىدىلا قۇرئانى كەرىمنى يادلاپ بولغانلىقىدىن كۆرۈۋالالايمىز. ئۇ ھاپىزلىقنى تاماملىغان يىلى ھەزرىتى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ قەتل قىلىنغان ئىدى. ھىجرىي 35-يىل. ھەسەن مەدىنىدە كەلگۈسى ئارزۇ ئۈمىدلىرىگە ئىنتىلىۋاتقان پەيتلەردە ھەر ئىككى تەرەپتە ساھابىلەر سەپ تۇتقان جەمەل ئۇرۇشى يۈز بېرىدۇ. ھەسەننىڭ ئىچكى دۇنياسىنىڭ بۇ ھادىسە بىلەن پارام-پارچە بولغانلىقىنى تەخمىن قىلالايمىز. ھەسەن ئائىلىسى بىلەن بىرلىكتە ھىجرىي 36-يىلى مەدىنىدىن بەسرەگە ھىجرەت قىلغان. ئۇ تېخى 15 ياشلىق بىر يىگىت ئىدى. قاتناشقان ئۇرۇش ۋە ھەربىي يۈرۈشلەرنى ھېسابقا ئالمىغاندا، شۇنىڭدىن كېيىن پۈتۈن ئۆمرى بەسرەدە ئۆتكەن. ئۇ بەسرەگە كەلگەن يىلى دەل ھەزرىتى ئەلى خەلىپىلىكىنىڭ بىرىنچى يىلى ئىدى. ئۇنىڭ بەسرەگە كۆچۈپ كېتىش سەۋەبى توغرىسىدا مەنبەلىرىمىزدە ئوخشىمىغان مەلۇماتلار بار. مەسىلەن، ئىبنى ھاجەرنىڭ تەزھىب ناملىق ئەسىرىدە ئۇنىڭ سىففىن ئۇرۇشىدىن كېيىن بەسرەگە كۆچۈپ كەتكەنلىكى قەيت قىلىنغان. لېكىن شۇ سوئال سورالمىغان. نېمە ئۈچۈن بەسرە؟ بۇ ھىجرەت مەيلى بىر ئائىلە قارارى بولسۇن ياكى بولمىسۇن، بۇ سوئال مۇھىم. نېمىشقا خىلاپەتلىكنىڭ مەركىزى كۇفە ياكى ئۇنىڭغا قارشى ئىسيان كۆتۈرگەن باياشات شەھەر شام بولماستىن بەسرەگە ھىجرەت قىلغان؟ بۇنىڭ سەۋەبى يەسار ئائىلىسىنىڭ ھەم شامغا ھەمدە كۇفەگە قارىتا بىتەرەپ تۇرغانلىقىدىن بولسا كېرەك. كۇفە ۋە شامغا قارىتا بەسرە بىر بىتەرەپ رايون خاراكتېرىدە ئىدى. مۇتەزىلەر ئىسمىنىڭ يەنە بىر مەنىسىنىڭ بىتەرەپلەر ئىكەنلىكىنى نەزەردىن ساقىت قىلماسلىق كېرەك. جەمەل ۋەقەسىدە ئۇ دەسلەپتە ھەزرىتى ئائىشە تەرەپتە تۇرغان. تۆۋەندىكى ھېكايىنىڭ بەلگىلىك قىسمىنى ھەقىقەتكە ئۇيغۇن دەپ قارايمىز. بەيھەقى بىۋاسىتە ھالدا ھەسەننىڭ تىلىدىن مۇنداق نەقىل قىلىدۇ: قىلىچىمنى ئېلىپ، مۆمىنلەرنىڭ ئانىسى ھەزرىتى ئائىشە رەزىياللاھۇ ئەنھاغا ياردەم بېرىش ئۈچۈن ئاتلاندىم. بۇ ئەسنادا ئاھنەف بىن قەيس بىلەن ئۇچرىشىپ قالدىم. ماڭا، «قەيەرگە كېتىۋاتىسەن؟» دېدى. مەن، «مۆمىنلەرنىڭ ئانىسى ئائىشەگە ياردەم قىلىش ئۈچۈن كېتىۋاتىمەن» دېدىم. ئۇ، «ئاللاھ بىلەن قەسەمكى، سەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىرلىكتە مۇشرىكلارغا قارشى ئۇرۇشلارغا قاتنىشىپ باقمىدىڭ. ئەمدى قوپۇپ، مۆمىنلەرگە قارشى ئۇرۇش قىلامسەن، قىلامسەن؟» دېدى. بۇ گەپنى ئاڭلاپ، ئۆيۈمگە قايتىپ كېلىپ، قىلىچىمنى ئېسىپ قويدۇم. ئەل مەھاسىن ۋەل مەساۋى. يەنى بىرىنچى باب، 77-بۆلۈم ئوخشايدۇ. ئەل بەسرى ۋە ئائىلىسىنىڭ ئۆتمۈشى نەزەردە تۇتۇلغاندا، بۇ رىۋايەتنى ئاسانلا ئىنكار قىلغىلى بولمايدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئۇ ھەزرىتى ئەلىنىڭ خەلىپىلىكىنى ئېتىراپ قىلغان، لېكىن جەمەل ۋەقەسىنىڭ ئالدىنى ئالمىغانلىقى ئۈچۈن ئۇنى ئەيىبلىگەن. ئۇنىڭدىن باشقا، ھەزرىتى ئەلىنىڭ جەمەلدىن كېيىنكى تۇتقان پوزىتسىيىسىگە ئىجابىي باھا بەرگەن. مەلۇم بولغىنىدەك، ئۇ ھەزرىتى ئەلىنىڭ جەمەل ۋەقەسىدىن كېيىنكى مۇئامىلىسىنى ئالىيجانابلىق دېگەن. ھەممىگە مەلۇم، ھەزرىتى ئەلى جەمەل ۋەقەسىدىن كېيىن غەنىيمەتلەرنى ئەسكەرلەرگە تارقىتىپ بەرگەن. ئۇنىڭدىن كېيىن بىزگە قارشى ئۇرۇش قىلغانلارنىڭ ئائىلىلىرىدىن نېسىۋىمىزنى بەرمەمسەن دېگۈچىلەرگە، قايسىڭلار مۆمىنلەرنىڭ ئانىسى ھەزرىتى ئائىشەنىڭ ئۆزىگە تەقسىم قىلىنىشىنى ئارزۇ قىلىدۇ؟ دەپ جاۋاب بېرىپ، بۇ تەلەپنىڭ يوللۇق ئەمەسلىكىنى قۇرئانىي دەلىل بىلەن رەت قىلغان ۋە بۇ ئارقىلىق ئۆزىدىن كېيىنكى زالىم ھۆكۈمرانلارنىڭ سۇيىئىستېمال قىلىش ئېھتىماللىقى بولغان بىر يوچۇقنى ئەبەدىي تاقىۋەتكەن ئىدى. ھەسەن ئەل بەسرى ھەزرىتى ئەلىنىڭ قۇرئانىي دەلىل بىلەن بۇ مەسىلىنى بىر تەرەپ قىلىشىغا پاراسەت ۋە دانالىق دەپ باھا بەرگەن. ئۇ يەنە ھەزرىتى ئەلىنىڭ نۇھايلەدە ئاسىيلارنى ئۆلتۈرگەنلىكىنى توغرا دەپ باھالىغان بولسىمۇ، لېكىن بىر ھاكىم ئارقىلىق مەسىلىنى ھەل قىلىش تەكلىپىگە ماقۇل بولۇشىنى تەنقىد قىلغان ئىدى. ئۇنىڭدىن ھەزرىتى ئەلى توغرىسىدا سورالغاندا، ئاللاھ بىلەن قەسەمكى، ئەلى ھەم پەزىلەت، ھەم شەرەپ جەھەتتە بۇ ئۈممەتنىڭ ئىچىدە ئەڭ ياخشى كىشى ئىدى، دەپ جاۋاب بەرگەن. مەنبەلەردە بىرلىككە كەلگەن نۇقتىلاردىن بىرى شۇكى، ھەسەن ئەل بەسرى ھەزرىتى ئەلى بىلەن شام ۋالىيسى مۇئاۋىيە ئوتتۇرىسىدا يۈز بەرگەن سىففىن ئۇرۇشىدا بىتەرەپلىكنى تاللىغان ۋە خەلققە بۇنى تەۋسىيە قىلغان. ھەسەن ئەل بەسرى ھەزرىتى ئوسمانغا مايىل ئىدى. ئۇ مايىللىقىنىڭ دەرىجىسىنى زەھەبىنىڭ شۇ نەقلىدىن كۆرۈۋالالايمىز. ئۇ ئەبۇ زەرنىڭ رەبەزە دېگەن جايغا خەلىپە ئوسمان تەرىپىدىن سۈرگۈن قىلىدىغانلىقى ئۈچۈن ئەمەس، بەلكى رەسۇلۇللاھنىڭ ئەبۇ زەر ھەققىدە ئېيتقان، «ئۇ يالغۇز ياشايدۇ، يالغۇز ئۆلىدۇ» دېگەن سۆزىگە ئەمەل قىلىپ كەتكەنلىكىنى ئىلگىرى سۈرىدۇ. بۇ نۇقتىدا ئۇنىڭ ھەزرىتى ئوسمانغا بولغان مايىللىقىنىڭ ئۇنى بىر تەرەپلىمە باھا بېرىشىگە ئېلىپ بارغانلىقىنى ئېيتالايمىز. چۈنكى يۇقىرىدىكى مەنبە ھەسەن ئەل بەسرىنىڭ «ئاۋام ھېچقانداق بىر ئىشتا ئوسماننى ئەيىبلىمىدى» دېگەنلىكى قەيت قىلىنغان. ھالبۇكى، رېئاللىق بۇنىڭ دەل ئەكسىچە. ئۇ بەسرەدىكى ۋەز-نەسىھەتلىرىنى 20 ياشقا كىرمەي تۇرۇپلا باشلىغان بولسا كېرەك، چۈنكى غەززالى ئىھيا ناملىق ئەسىرىدە ھەزرىتى ئەلىنىڭ بەسرەدىكى جامىئىلەردىن قىسسەچى ۋائىزلارنى قوغلاپ چىقارغانلىقىنى، ئەمما ھەسەن ئەل بەسرىگە تەگمىگەنلىكىنى نەقىل قىلىدۇ. ھەزرىتى ئەلى جەمەلدىن كېيىن كۇفەگە قايتىشتىن ئىلگىرى بەسرەدە 15 كۈن تۇرغانىدى. رىۋايەت قىلىنىشىچە، ھەزرىتى ئەلى جامىئەگە كىرگەن ۋاقىتتا ئۇ ۋەز ئېيتىۋاتقان بولۇپ، شۇ ئەسنادا ئۇنىڭ ئاغزىدىن چىققان جۈملىلەرنى ئاڭلاپ، ھەيرانلىقىنى يوشۇرالماي ماختىدى. ھەسەن ئەل بەسرى مۇئاۋىيە بىن ئەبۇ سۇفياننىڭ 20 يىللىق ھاكىمىيىتى ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئوغلى يەزىدنىڭ 4 يىللىق ھۆكۈمرانلىقى مەزگىلىدە ئوچۇق-ئاشكارا قارشىلىق بىلدۈرمىگەن. ئەمما ئەھلى بەيتنىڭ بېشىغا كەلگەنلەرگىمۇ قەيتسىز قالمىغان. ھەزرىتى ھۈسەيىننىڭ شاھادەت خەۋىرىنى ئاڭلىغاندا بۇقۇلداپ يىغلاپ تۇرۇپ، «بۇ ئۈممەتنىڭ بېشىغا يەنە نېمە كۈنلەر كېلىدۇ؟ نائەھلىلەرنىڭ بىرى پەيغەمبەرنىڭ نەۋرىسىنى ئۆلتۈردى. يا رەببىم، سەن ئۇنىڭ بالاسىنى بەرگىن» دەپ بەددۇئا قىلغان ۋە ئارقىدىنلا زۇلۇم قىلغۇچىلار ئۇزاققا قالماي، قايسى جايغا قايتىدىغانلىقىنى بىلىپ قالىدۇ. شۇئارە 227-ئايەت دېگەن ئايەتنى ئوقۇغان. ھەسەن ئەل بەسرىنىڭ، «ئاللاھ بىلەن قەسەمكى، بۇ دۇنيا ئەرلىرىنى ئۆلتۈرگەن كېلىنلەر مىسالى زالىمدۇر» دېگەندە، ئەمەۋىلەر قولى ئارقىلىق ئايالى تەرىپىدىن زەھەرلەپ ئۆلتۈرۈلگەن ھەزرىتى ھەسەننى ئىما قىلغان بولسا كېرەك. يەزىد زامانىدا ئېلىپ بېرىلغان ھاررە قەتلىئامىغا قارىتا قانداق ئىنكاس قايتۇرغانلىقى ھەققىدە ھېچقانداق بىر مەلۇمات ئۇچراتمىدۇق. بەلكىم مەۋجۇت بولۇشى مۇمكىن، ئەمما بىزگە يېتىپ كەلمىدى. مۇئاۋىيە بىن ئەبۇ سۇفيان ھۆكۈمدارلىق قىلىۋاتقاندا، ھەسەن ئەل بەسرى تەخمىنەن 25 ياشتا ئىدى. مەلۇم بولۇشىچە، ئۇ رىۋايەتتە ھەم ئۇستازى، ھەمدە قوماندانى بولغان ئابدۇراھمان بىن سەمۇرا قوماندانلىقىدىكى قوشۇن بىلەن ھەربىي يۈرۈشكە قاتناشقان. بۇ ھىجرىيە 43، مىلادىي 663-يىلىدا شەرقىي ئىران، ئافغانىستانغا قارىتىلغان ھەربىي يۈرۈش ئىدى. بۇ يۈرۈشتىن كېيىن ئەمەۋىيلەرنىڭ خۇراسان ۋالىيسى رەبىي بىن زىيادنىڭ كاتىپى ۋە تەرجىمانى بولغان. قاتناشقان ئۇرۇشلاردا قەھرىمانلارچە ئۇرۇش قىلغانلىقى ھەققىدە رىۋايەتلەر بار. بەزى مەنبەلەرگە ئاساسلانغاندا، جەمئىي 10 يىل داۋاملاشقان ئەسكەرلىك ھاياتى بويىچە نۇرغۇن ساھابىلەر بىلەن بىللە ۋاقىت ئۆتكۈزگەن بولۇپ، نەقىل قىلغان رىۋايەتلەرنىڭ كۆپ سانلىقىنى شۇ ۋاقىتلاردا ئىگىلىگەن بولۇشى مۇمكىن. ھەسەن ئەل بەسرى بۇ سەپەردىن كېيىن ئۆزىنى ئىلىم يولىغا ئاتىغان. 40 ياشقا كەلگەندە تالىپلىقتىن ئۇستازلىققا يۈكسەلگەن ۋە ئىمام ھەسەن دەپ ئاتالغان. پەتىۋا ۋە ئىجتىھاتلىرى بىلەن ئەتراپنى نۇرلاندۇرغان بولۇپ، ئەتراپىدىكى ئوقۇغۇچى ھالقىسى كۈندىن-كۈنگە كۆپەيگەن ۋە ئۇ ھايات تۇرۇپلا نام-شۆھرىتى چىقىپ، تارىخىي ۋە ئەپسانىۋى كىشىگە ئايلانغان. ھەسەن ئەل بەسرىنىڭ ھاكىمىيەتكە قارىتىلغان ئۆكتىچىلىكىنىڭ ھاكىمىيەتنىڭ زۇلۇمى ۋە ئازغۇنلۇقىنىڭ كۈچىيىشىگە پاراللېل ھالدا ئېشىپ بارغانلىقىنى كۆرۈۋالالايمىز. مەرۋاندىن كېيىن ئەمەۋى تەختىگە ۋارىسلىق قىلغان ئابدۇلمەلىك بىن مەرۋاننىڭ ھەججاج ئارقىلىق ئەڭ يۇقىرى پەللىگە چىققان زۇلۇمى ھەسەن ئەل بەسرىنىڭ ئۆكتىچىلىكىنىڭ ئەڭ يۇقىرى پەللىسىنى شەكىللەندۈرگەن. 20 يىللىق ئابدۇلمەلىك ھاكىمىيىتىدىن كېيىن، ئۇنىڭ ئورنىغا تەختكە چىققان ئوغلى ۋەلىد، ھىجرىي 86-يىلىنىڭ، ۋەلىدنىڭ ئىجرائاتلىرى دەسلەپكى مەزگىلدە بىر قەدەر ياخشى بولغان. ۋەلىد بىر نەۋرە ئۇكىسى ئۆمەر بىن ئابدۇلئەزىزنى ئىككى ھەرەمنىڭ ئەمىرلىكىگە تەيىنلىگەن. دەل بۇ مەزگىلدە ماۋارائۇننەھىر ۋە ئەندۇلۇس فەتھ قىلىنغانىدى. ۋەلىدتىن كېيىن ئىنىسى سۇلايمان، ئۇنىڭدىن كېيىن ئادىل خەلىپە ئۆمەر بىن ئابدۇلئەزىز تەختتە ئولتۇرىدۇ. ھىجرىي 99-يىلدىن 101-يىلغىچە. بۇ مەزگىلدە ئىمام ئەل-بەسرىنى ئۆمەر بىن ئابدۇلئەزىزنىڭ باسرا قازىسى قىلىپ تەيىنلىگەنلىكىنى كۆرىمىز. ئەينى ۋاقىتتا كۇفەلىك ئالىم شەئبىمۇ كۇفە قازىسى بولغان ئىدى. ئۆمەر بىن ئابدۇلئەزىز بىلەن ھەسەن ئەل-بەسرى ئۆزئارا مەكتۇپلىشىپ تۇرغان بولۇپ، بۇ مەكتۇپلارنىڭ بەزىلىرى كۈنىمىزگىچە يېتىپ كەلگەن. بۇنىڭدىن مەلۇم بولۇشىچە، ئۆمەر بىن ئابدۇلئەزىز قەدەر توغرىسىدا ئۆزى مەنسۇپ بولغان خانىداننىڭ چۈشەنچىسىگە يېقىن تۇرغان. ئۇنىڭ بۇ پوزىتسىيەسىدە ئەمەۋى قەدەرچىلىكىگە قارشى تۇرىمەن دەپ، ئۆكتىچى گۇرۇھقا قوشۇلۇپ كەتكەن رادىكاللارنىڭ تەسىرىنى كۆرگىلى بولىدۇ. بىراق، ئۆمەر بىن ئابدۇلئەزىز شۇنداق بىر شەخس بولۇپ، پىكرى ئوخشىماسلىققا قارىماي، ئۆزىدىن كېيىن تەختكە چىققان ھىشام، قانخورلارچە قەتل قىلدۇرغان جەيلان بىن مۇسلىمنى ئۆزىدىن ئىلگىرىكىلەر تالان-تاراج قىلغان مال-مۈلۈكلەرنى ئۆز ئىگىلىرىگە قايتۇرۇپ بېرىش ئۈچۈن تەيىنلىگەن ئىدى. بۇنى قىلالىغان قەدەر ھەقشۇناس ئۆمەر بىن ئابدۇلئەزىزنىڭ قەدەر ھەققىدە پەرقلىق چۈشەنچىگە ئىگە بولغان ھەسەن ئەل-بەسرى بىلەن مۇناسىۋەت ئورنىتىشى ھەيران قالغۇدەك بىر ئىش ئەمەس. ئىمام ھەسەن ئەل-بەسرى مەنىۋى جەھەتتىن يالغۇز ياشىغان بىر كىشى ئىدى. ئۇ ئۆزىنى چۈشىنىدىغان كىشىلەرنىڭ يوقلۇقىدىن ئىزتىراپ ئىچىدە ياشىغان بولۇپ، مۇنداق دېگەن ئىدى: ئەتراپتا ئاۋازلارنى ئاڭلاۋاتىمەن، بىراق جانۇ كۆڭۈلدىن بىر دوست كۆرەلمەيۋاتىمەن. ھەقىقىي يالغۇزلۇق كىشىنى چۈشىنىدىغان ئىنسانلارنىڭ يوقلۇقى بولماي يەنە نېمە؟ ئۇ سەكراتقا چۈشكەن ۋاقىتتا، بىز ئەلۋەتتە ئاللاھنىڭ ئىگىدارچىلىقىدىمىز، چوقۇم ئاللاھنىڭ دەرگاھىغا قايتىمىز. بەقەرە، 156-ئايەت. ئايىتىنى ئېغىزدىن چۈشۈرمىگەن ئىدى. مەشھۇر تالىپلىرىدىن ۋاسىل بىن ئاتا ئۇستازىنىڭ جان ئۈزگەن مىنۇتلىرىنىڭ شاھىتى سۈپىتىدە مۇنداق بايان قىلىدۇ: ئەڭ ئاخىرقى سۆزلىرىنى قىلىۋېتىپ، ئۇلۇغ كىچىك تىندى. گۇناھلىرى ئۈچۈن ئاللاھتىن مەغپىرەت تىلىدى. دەل بۇ چاغدا پېشانىسىدىن تارام-تارام ئېقىۋاتقان تەرنى سۈرتۈۋاتقانلىقىنى كۆردۈم ۋە مۇنداق دېگەن ئىدى: ئاللاھىم، ئەمدى يۈك جابدۇقلىرىمنى ئېلىپ بارىدىغان مەنزىلىمگە قاراپ يولغا چىقتىم. مەن ئۆلگەندىن كېيىن مېنىڭ نامىمدىن ئويدۇرۇلغان نەرسىلەردىن مېنى جاۋابكارلىققا تارتما. ئاللاھىم، مەن نەبىدىن ماڭا يېتىپ كەلگەن ھەممە نەرسىنى قوبۇل قىلدىم، ماقۇل كۆردۈم. قوشۇمچە: ئىمام ۋاسىل بىن ئاتانىڭ ئۇستازى ۋاپات بولغاندا يېنىدا ئىكەنلىكى شاھىت سۈپىتىدە بايان قىلىنغانلىرىدىن مەلۇم بولۇپ تۇرىدۇ. ئەگەر بۇنى توغرا دەپ قارىساق، ۋاسىلنىڭ ھەسەن ئەل بەسرىدىن ئايرىلغانلىقى ۋە مۇئتەزىلە ئىسمىنىڭمۇ قەتئىي تەزەلە ئىننە ۋاسىل، ۋاسىل بىزدىن ئايرىلدى سۆزىدىن ئىلھام ئالغان ئاساستا بېرىلگەن پىكىرگە شۈبھە بىلەن قاراشقا بولىدۇ. ياكى بىزدىن ئايرىلدى دېگەن ئىپادىنىڭ بىزدىن باشقىچە بىر چۈشەنچىگە ئىگە بولدى دېگەن مەنىدە چۈشىنىشكە بولىدۇ. مۇتتەقىلەرنىڭ ئىمامى ھەسەن ئەل بەسرى 88 يېشىدا، ھىجرىي 110، مىلادىيە 728-يىلى رەجەب ئېيىنىڭ 1-كۈنى دارۇل بەقاغا سەپەر قىلغان. ئەمەۋى ھاكىمىيىتى ئۇنىڭ ۋاپاتىدىن 22 يىل كېيىن، ھىجرىي 132-يىلى، مىلادىي 750-يىلى مۇنقەرز بولغان. ئاللاھ ھەسەن ئەل بەسرىنى رەھمىتىگە نائىل قىلغاي، بىزنىمۇ ئۇنىڭ سالىھ ئەمەللىرىنىڭ شاھىدى قىلغاي. مەدىنىدىكى يېقىنلىرى. ھەسەن ئەل بەسرىنىڭ مەدىنىدىكى ئەھۋالى توغرىسىدا ئانچە كۆپ مەلۇماتىمىز يوق. ئەمما بۇ ھەقتە پەقەتلا مۇلاھىزە ئۈچۈن بەزى تېمىلارنى تىلغا ئالالايمىز. ھەسەن ئەل بەسرىنىڭ بالىلىق دەۋرىگە نەزەر سالغان ۋاقتىمىزدا، ئۇنىڭغا ئەڭ چوڭ تەسىر كۆرسەتكەن ئىككى شەخسنى كۆزىمىزگە چېلىقىدۇ. ئىككى شەخس كۆزىمىزگە چېلىقىدۇ. ئۇلارنىڭ بىرى رەسۇلۇللانىڭ رەپىقىسى ئۇممۇ سەلەمە ئانىمىز ئىدى. ئۇ ئانىسى ھايرا ۋاسىتىسى ئارقىلىق ئۇممۇ سەلەمە ئانىمىزنىڭ تەسىرىگە ئۇچرىغان بولۇپ، ئۇممۇ سەلەمە ئانىمىزنىڭ ئىسمىنى ۋەزلىرىدە ۋە رىۋايەتلەردە كۆپ قېتىم تىلغا ئالغانلىقى بۇنىڭ دەلىلى. ئىككىنچى شەخس دادىسىنىڭ مۇناسىۋىتى بىلەن سەۋەبلىك بولسا كېرەك، ھەزرىتى ئۆمەر بولۇپ، ساھابىلەر ئىچىدىن ھەزرىتى ئۆمەرنى ۋەز-نەسىھەتلىرىدە ۋە رىۋايەتلىرىدە ئەڭ كۆپ تىلغا ئالغانلىقىنى كۆرىمىز. ساھابىلەر ئارىسىدىكى ئىختىلاپلاردا ھەزرىتى ئەلى تەرەپتە تۇرغان ئۇممى سەلەمە ئانىمىز بىلەن بولغان مۇناسىۋىتىدىن ئۇنىڭغا ھەزرىتى ئەلىنىڭمۇ تەسىر كۆرسەتكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ھەزرىتى ئەلى ۋە ئەبۇ زەرگە ئوخشاش ساھابىلەرنىڭ ئەتراپىدىكىلەر بىلەن بالىلىق ۋە يىگىتلىك مەزگىلىنى مەدىنىدە ئۆتكۈزگەن ھەسەن ئەل بەسرىنىڭ مەزكۇر ساھابىلەر بىلەن ئۇچراشمىغانلىقىنى ھەرگىزمۇ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، ئىبنۇل جەۋزى مۇنداق بىر سۆزنى نەقىل قىلغان: مەن شۇنداق ئادەملەرنى كۆردۈمكى، ئۇلار كۆينەكلىرىنى ئىككىگە ئايرىپ، يېرىمىنى ئۆزى ئىشلىتىپ، يەنە يېرىمىنى قېرىندىشىغا بېرەتتى. پەيغەمبىرىمىزنىڭ قول ئاستىڭلاردىكى كىشىلەرگە ئۆزەڭلار يېگەندىن يېگۈزۈڭلار ۋە كىيگىنىڭلاردىن كىيگۈزۈڭلار دېگەن تەلىماتىغا ئەمەل قىلغان ئەبۇ زەر تەخەللۇسلۇق جۇندەب بىن جۇنادەنىڭ دەل مۇشۇنداق بىر ھاياتنىڭ قەھرىمانى ئىكەنلىكى بىزگە مەلۇم. يەنى ئەل بەسرى، بىز شۇنداق بىر ھايات كەچۈرەتتۇقكى، قېرىندىشىمىزغا قەرز بېرىپ تۇرغان كىشىنى بېخىل ھېسابلايتتۇق، دەيدۇ. بۇنداق ئۈلگىلىك ئەخلاقنىڭ ساھابىلەر ھاياتىدا بارلىقىنى تەسەۋۋۇر قىلالايمىز. مەسىلەن، ئەل بەسرىنىڭ ئۆتمۈشتە شاھىت بولغان بۇ گۈزەل ئەخلاقنىڭ ئۆز دەۋرىدە تېپىلمايۋاتقانلىقىنى ئىما قىلىۋاتقانلىقى بۇ سۆزلىرىدىن چىقىپ تۇرىدۇ. ئۇنىڭ بالىلىق ۋە ياشلىق مەزگىلى ھەزرىتى ئوسماننىڭ خەلىپىلىك يىللىرىغا توغرا كەلگەن. ھەزرىتى ئوسماننىڭ خەلىپىلىك دەۋرىدە ھوقۇق ئۇمەۋىيە ئوغۇللىرىنىڭ قولىغا بېرىلگەنىدى. بۇ ئۇمەۋىيە ئوغۇللىرىدىن بولمىغان ئۆكتىچىلەرنىڭ پەيدا بولۇشىغا سەۋەبچى بولغان. لېكىن ھەر ئۆكتىچى گۇرۇپپىنىڭ ئۇمەييە ئوغۇللىرىغا بولغان نارازىلىق سەۋەبى ئوخشاش ئەمەس ئىدى. مەزكۇر گۇرۇپپىلار ئىچىدە ھەسەن ئەل بەسرىدەك قابىلىيەتلىك كىشىلەرنى ئۆزىگە تارتقان ھەزرىتى ئەلى، ئەبۇ زەر، سەلمان، ئاممار، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ ۋە ھەزرىتى ئەلىنىڭ ئوغۇللىرى ھەسەن، ھۈسەيىن، مۇھەممەد قاتارلىق كىشىلەر بار بولۇپ، بۇلار سىياسەتتە ئەقىدىنى قەبىلىۋازلىق ۋە غەنىيمەتنىڭ ئالدىغا قويغۇچىلار ئىدى. ئۇمەييە ئوغۇللىرىنىڭ ھاكىمىيىتىگە قارشى ھەزرىتى ئەلىنىڭ يېنىدا ئورۇن ئالغانلار مانا مۇشۇنداق ئەقىدىدىكى كىشىلەر ئىدى. كېيىنكى زامانلاردا ھەسەن ئەل بەسرى قۇرۇپ چىققان بەسرە مەكتىپى بىلەن ھەزرىتى ئەلىنىڭ ئوغۇللىرى ئىزچىل داۋاملاشقان ئىدى. ئەلىنىڭ ئوغۇللىرى قۇرغان مەدىنە مەكتىپى ئوتتۇرىسىدا قۇرۇلغان مۇناسىۋەت ئىزچىل داۋاملاشقان ئىدى. بىز بۇ مۇناسىۋەتنىڭ پىكرىي جۇلاسىنى قەدەر رىسالىسىنىڭ قۇرلىرىدا ناھايىتى ئېنىق كۆرەلەيمىز. مۇھەممەد بىن ئەلى قۇرغان مەدىنە مەكتىپىدە يېتىشىپ چىققان قىممەتلىك زاتلارنى كېيىنكى يىللاردا ئەل بەسرەنىڭ بەسرە مەكتىپىدە ئۇچرىتىمىز. مەسىلەن، ۋاسىل بىن ئاتا ھەسەن ئەل بەسرىنىڭ دەرس سورۇنىدا ئورۇن ئېلىشتىن بۇرۇن، مۇھەممەد بىن ئەلىنىڭ دەرسلىرىدە ئورۇن ئالغان ئىدى. مابەد ئەل جۇھانى ۋە جەيلان بىن مۇسلىملارنىمۇ شۇلارنىڭ قاتارىدا دەپ ئېيتالايمىز. مابەد ئەل جۇھانى: مەن كەزگەن يۇرتلاردا نۇرغۇن ئالىملار بىلەن ئۇچراشتىم. بىراق، ھەسەن ئەل بەسرىدەك بىرسىنى ئۇچراتمىدىم، دېگەن. ھەسەن ئەل بەسرىمۇ مابەد ئەل جۇھانى شېھىت قىلىنغاندىن كېيىن، ئۇنىڭ ئانىسى بىلەن ئۇچراشقاندا، ئۇنىڭغا ئوغلىنىڭ ئېلىپ بارغان كۈرىشىنىڭ ۋە شاھادىتىنىڭ ئادالەت ئۈچۈن بولغانلىقىنى ئېيتقان. مانا بۇ گۇۋاھلىقلار قەدەر رىسالىسىنىڭ مۇئەللىپى بىلەن مەدىنە مەكتىپى ئارىسىدا پىكىر ئالماشتۇرۇشنىڭ زىچ ئىكەنلىكى ھەققىدە بىزنى يىپ ئۇچى بىلەن تەمىنلەيدۇ. بەسرەدىكى يېقىنلىرى. بەسرە بىر-بىرىگە كىرىشىپ، تاشتەك ئۇيۇل بولۇپ كەتكەن زېمىن دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. بەسرە دېڭىز بويىدىكى بىر شەھەر بولۇپ، دېڭىز قولتۇقى ساھىلىدىكى سازلىقلىرى كۆپ بولغان، ئولتۇراقلىشىشقا مۇناسىپ بىر جايدا قۇرۇلغان شەھەر ئىدى. پارس قولتۇقىغا جايلاشقان بەسرە ئەسلىدىنلا كۆپ مەدەنىيەت زىچ ئۇچراشقان بىر رايون دەپ تونۇلغان ئىدى. سۇمەر، ئاسۇر، بابىل ۋە پارس قاتارلىق قەدىمكى مېسوپوتامىيە مەدەنىيەتلىرى بىلەن مىسىر، يۇنان، ھىندى ۋە ئەرەب مەدەنىيەتلىرى بۇ يەردە ئۇچرىشىپ، بىر-بىرى بىلەن قايناشقانىدى. بەسرە ھەرگىزمۇ ئىچىگە چۈشكەننى ئېرىتىۋېتىدىغان بىر ئېرىتكۈچى قازان ئەمەس ئىدى. ئۇ مەدەنىيەتلەرنى بىر-بىرىگە قىردۇرماستىن، بىرلىكتە ياشنىتىدىغان جاي ئىدى. بۇ ۋەجىدىن بەسرەنىڭ ئەڭ تىپىك ئالاھىدىلىكى كۆپ مەدەنىيەتلىك بولۇش بولۇپ، ھەر خىل رەڭ، ئوخشىمىغان پۇراقنى باغرىغا باسقان ئىدى. يەمەنلىك ئەرەبلەر ئەڭ ياخشى كۆرىدىغان بەدەۋىيلىك تۈسى كۇفەدە قانچىلىك قويۇق بولغان بولسا، بەسرەدە مەدەنىي تۈسمۇ شۇنچە قويۇق ئىدى. ئەينى دەۋرنىڭ شەرت-شارائىتى نەزەردە تۇتۇلغاندا، بەسرە بىر ئوقۇمۇشلۇق زىيالىيلار شەھىرى ئىدى. مەدەنىيەت سەۋىيەسى بىر قەدەر يۇقىرى كىشىلەر كۆپ سانلىقنى ئىگىلەيتتى. بەسرە ئاھالىسى تۇرمۇشىنى تىجارەت، بېلىقچىلىق ۋە قول ھۈنەرۋەنچىلىك بىلەن قامدايتتى. بەسرە تىجارىي تاۋارلارنىڭ باشقا شەھەرلەرگە تارقىلىشىدىكى قاتناش تۈگۈنى ئىدى. بەسرە لاھىملەر، يەنى 268دىن 613-يىلغىچە دەپتۇ. نىڭ پايتەختى ھىرەنىڭ ۋارىسى سۈپىتىدىكى شەھەر ئىدى. ھىرە بولسا كۇفەگە 5 كىلومېتىر يىراقلىققا جايلاشقان تارىخىي شەھەر بولۇپ، بۇ رايوننىڭ ئىلىم ۋە پىكىر مەركىزى ئىدى. بۈيۈك پەلسەپە مەكتەپلىرى بار ئىدى. ئىسلام دەۋىتى كېلىشتىن ئاز ئەۋۋەل لاھىملار پارس دۆلىتى تەرىپىدىن مۇنقەرز قىلىنغاندىن كېيىن، ھىرەنىڭ ئىلىم-مەدەنىيەت مىراسىدىن ئەڭ چوڭ ئۈلۈشىنى بەسرە ئالدى. خۇددى ھىرەنىڭ ماددىي مىراسىنى يېقىن ئەتراپىغا يېڭىدىن بەرپا قىلىنغان كۇفە ئالغاندەك، ئىلىم ۋە مەدەنىيەت مىراسىنى بەسرە ئالغان ئىدى. بەسرە ئاھالىسىنىڭ سىياسىي كۆز قارىشىمۇ خۇددى بۇ يەردە ئولتۇراقلاشقان ئاھالىسىگە ئوخشاش خىلمۇخىل ئىدى. بۇ يەردە ھەم ھاكىمىيەت تەرەپدارلىرى، ھەم ئۆكتىچىلەرنى قوللىغۇچىلار، ھەم بىتەرەپلەر بار بولۇپ، بىتەرەپلەرنىڭ سانى كۆپ سانلىقنى ئىگىلەيتتى. ئۇلار شامغا ئوخشاش ھاكىمىيەت تەرەپدارى ياكى كۇفەگە ئوخشاش ھاكىمىيەت ئۆكتىچىلىرىدىن ئەمەس ئىدى. ھەزرىتى ئائىشە مانا بۇ سەۋەبتىن بەسرەنى قارارگاھ قىلىپ تاللىغان بولسا كېرەك. لېكىن بەسرە ئاقىۋەتتە ئۆزىگە ئوخشاش خاراكتېردىكى باشقا شەھەرلەرگە ئوخشاش ھاكىمىيەت سېپىدىن ئورۇن ئالغانىدى. بۇ ۋەجىدىن بەسرەنى يەنىلا ئەمەۋى دېسەك توغرا بولىدۇ. كۆپ خىل مەدەنىيەت دېلتىسى بولغان بەسرە كۆپلىگەن مەزھەپ ۋە مەشرەپكە بۆشۈك بولغان. ھەسەن ئەل بەسرىنىڭ شەھەر مەسچىتىدىكى دەرس ھالقىسى خۇددى بەسرەدەكلا رەڭدار ئىدى. ئۇ چاغلاردا فىقھىي ۋە كالام مەزھەپلىرى تېخى ئوتتۇرىغا چىقمىغان ئىدى. ھەسەن ئەل بەسرىنىڭ شەرقتە ۋە غەربتە مۇتتەقىلەرنىڭ پېشۋاسى دەپ نامى چىققان ۋاقىتلاردا، ئىمامى ئەزەم ئەبۇ ھەنىفە ۋە ئىمامى مالىك تېخى تۇغۇلمىغان ئىدى. سەھنىدە پەقەت شىئە ۋە خارىجى قاتارلىق سىياسىي مەزھەپلەرلا مەۋجۇت ئىدى. ئۇلار مەزھەپتىن بەكرەك پارتىيەگە ئوخشايتتى. ئەل بەسرىنىڭ دەرس ھالقىسىدا ئوخشىمىغان قىممەت قاراش، ھەر خىل چۈشەنچە ۋە ھەر خىل ئېقىمدىن كىشىلەر بار ئىدى. لېكىن ئەل بەسرى بىر كىشىلىك مەكتەپ ئىدى. ئۇنىڭ ئۆزىگە خاس بىر چۈشەنچە سىستېمىسى بار بولۇپ، ھەسەن ئەل بەسرىنىڭ چۈشەنچىسىنىڭ ئومۇرتقىسىنى قۇرئان ۋەھىيلىرى تەشكىل قىلغان ئىدى. چۈنكى ئۇ پەيغەمبەر شەھىرى بولغان مەدىنىدە ۋەھىيدىن ئوزۇقلانغان بىر مۇھىتتا چوڭ بولغان ئىدى. قەدەر رىسالىسى ئۇنىڭ ۋەھىي بىلەن بولغان قويۇق مۇناسىۋىتىنىڭ پاكىتى بولۇپ، ھەقىقەتەن ھەسەن ئەل بەسرىنىڭ مۇھىتى ۋەھىي ئىدى. ئۇ ۋەھىي ئوكيانىدا ئۈزگەن، بۇ ئوكياندىن ئۈنچە مارۋايىتلارنى سۈزگەن، ئۆز دەۋرىنىڭ ئۆپكىسى، ئەڭ ساغلام ۋە ئەڭ كۈچلۈك غەۋۋاسى ئىدى. بۇنى ئىسپاتلايدىغان ئەڭ چوڭ پاكىت ئۇنىڭدىن بىزگە مىراس قالغان قەدەر رىسالىسىدۇر. ئۇستازلىرى ۋە تالىپلىرى ھەققىدە ھەسەن ئەل بەسرىنىڭ. ھەسەن ئەل بەسرى ھەققىدە سۆز ئېچىلغاندا، ئۇنىڭ ئەڭ چوڭ ئۇستازىنىڭ كىم ئىكەنلىكىنى پەرەز قىلىش قىيىن بولمىسا كېرەك. ئۇ ئۇستاز قۇرئاندۇر. ھەممىدىن ئاۋۋال ئۇ قۇرئاننىڭ تالىپى ئىدى. قايسى ئۇستازغا تالىپ بولۇپ، ئالدىدا ئولتۇرغان بولسا، قۇرئاننى ئۆگىنىش ئۈچۈن ئۇنىڭ تالىپى بولغان ئىدى. ئۇستازلىرى ئۇممۇ سەلىمە، ئىبن ئابباس، ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى، ئىبن ئۆمەر، ئەنەس بىن مالىك، سەمۇرە بىن جۇندەب، ئابدۇراھمان بىن سەمۇرە، ئەبۇ بەكرا، ئىياد بىن ھىمار، ماقىل بىن يەسار، ئەسۋەد بىن سەرى قاتارلىقلار ئىدى. ئىبن سائدنىڭ نەقىل قىلىشىچە، ھەسەن ئەل بەسرى ئىلمىدە ساھابە ئۇستازى ھەزرىتى ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇنى بېسىپ چۈشكۈدەك دەرىجىدە ۋايىغا يەتكەن بولۇپ، ئەنەس بىن مالىكتىن بىرەر پەتىۋا سورالغان ۋاقىتتا مۇنداق دېگەن ئىدى: «ئازاد قىلىۋېتىلگەن ھەسەندىن سوراڭلار، ئۇمۇ ئاڭلىدى، بىزمۇ ئاڭلىدۇق. لېكىن ئۇ يادقا ئالدى، بىز بولساق ئۇنتۇدۇق.» تاباقاتتا يېزىلىپتىكەن بۇ ئۇچۇر. ئەنەس، سەمۇرە ۋە ئابدۇراھمانلار ئەمەۋى ۋالىسى زىيادنىڭ قول ئاستىدا مەمۇرىي ئىشلارغا مەسئۇل بولغان ساھابىلەردىن بولۇپ، زىياد ھەزرىتى ئەلى دەۋرىدە بەسرەدە دۆلەت خەزىنىسىگە مەسئۇل بولغان. يۇقىرىدا تىلغا ئېلىنغان كىشىلەردىن ئالدىنقى تۆت كىشى قۇرئاننى يېزىۋالغان 15 ساھابە قاتارىدىن بولۇپ، بۇ ھەسەننىڭ قۇرئانغا بولغان ئىشتىياقىنىڭ بىر نامايەندىسى. جاھىزنىڭ نەقلىگە قارىغاندا، ئەل بەسرى بەسرەدە تۇنجى تەپسىر، يەنى تەئۋىل دەرسى بەرگەن كىشىنىڭ ھەزرىتى ئەلىنىڭ بەسرە ۋالىسى ئىبن ئابباس ئىكەنلىكىنى ئېيتقان. دېمەككى، ئۇ 16-20 ياش ئارىسىدىكى مەزگىلىدە ئىبن ئابباس ۋالىيلىق ۋەزىپىسىدىن ئىستېپا بېرىپ، مەككىگە قايتىپ كەتكىچە، ھىجرىي 40-يىلى ئۇنىڭغا تالىپ بولغان. ئۇنى بەزىلەر ھەزرىتى ئوسمان ۋە ھەزرىتى ئەلىنىڭ تالىپى دەپ قارىغان بولسىمۇ، ئۇنىڭ ئۇلارغا بىۋاسىتە ھالدا تالىپ بولمىغانلىقى مۇقەررەر. چۈنكى ئۇ ھەزرىتى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ قەتلى قىلىنغان ۋاقىتتا ئەمدىلا 14 ياشتا ئىدى. ئۇنى ھەزرىتى ئەلىنىڭ تالىپى دېگىلىمۇ بولمايدۇ. ئەگەر ئۇنداق بولغان بولسا ئىدى، ھىجرىتىنى بەسرەگە ئەمەس، ھەزرىتى ئەلىنىڭ قارارگاھى بولغان كۇفەگە قىلغان بولاتتى. ھەسەن ئەل بەسرىنىڭ ساھابە بولمىغان ئۇستازلىرىمۇ بار ئىدى. ئۇلارنىڭ ئەڭ ئالدىدا ئامىر بىن ئابدىقەيس ئەل بەسرى ۋە ماقىل بىن يەسارلار ئورۇن ئالماقتا. ئامىر بىن ئابدىقەيس ھەسەن ئەل بەسرىدە چوڭقۇر تەسىر قالدۇرغان ئىدى. تاباقات ۋە تەزھىب قاتارلىق مەنبەلەردە بۇ زات بىلەن مۇناسىۋەتلىك ئاجايىپ مەلۇماتلار ئورۇن ئالغان. بۇ زات تەركى دۇنيالىقنى تاللىغان بولۇپ، توي قىلمىغانلىقى، گۆش ۋە ياغ ئىستېمال قىلمىغانلىقى رىۋايەت قىلىنغان. ھەسەن ئەل بەسرى بۇنىڭغا قاتتىق ئەقىدە قىلغان بولۇپ، ئۇنىڭ تەركى دۇنيالىقنى تاللىۋالغانلىقىغا ئېچىنغان ۋە بۇ ئەھۋالنى ئۇنىڭ ئۆزىگە بىۋاسىتە ئېيتقان ئىدى. لېكىن ھەسەن ئەل بەسرىمۇ ئۆمرىنىڭ ئاخىرىغا كەلگەندە، ئۇستازى ئامىر بىن ئابدۇقەيسكە ئوخشاش يالغۇز ياشاپ، ئالەمدىن ئۆتكەن. ھەسەن ئەل بەسرىنىڭ ئىلىم-ئېرپانى دوستلىرىغا كەلسەك، ئۇلارنىڭ ئەڭ ئالدىدا مابەد ئەل جۇھانى كېلىدۇ. بەسرە ئاقساقاللىرىدىن ئەھمەد بىن قەيس بىلەنمۇ يېقىن ئۆتكەنلىكى، شۇنداقلا بەزىدە ئۇنىڭ بىلەن ھەرىكەت پىلانى توغرىسىدا مەسلىھەتلەشكەنلىكى تەرجىمىھالىدىن مەلۇم بولماقتا. ئەل بەسرىنىڭ تالىپلىرى كۆپ ئىدى. بۇلارنىڭ ئىچىدە ئەڭ مەشھۇر بولغىنى بەزىلەر تەرىپىدىن مۇئتەزىلە مەزھىپىنىڭ قۇرغۇچىسى دەپ قارالغان ۋاسىل بىن ئاتادۇر. ئۆزىمۇ بىر دەۋرلەردە پېشۋا بولغان قەتادە بىن دىئامە، رىۋايەت ئەھلىدىن بولغان ئەييۇب ساختىيانى، دىرايەت، يەنى تەپەككۇر ئىلمىنى سىستېمىلىق ھالغا كەلتۈرگەن ۋە بەزىلەرنىڭ قارىشىچە، مۇتەزىلە مەزھىپىنىڭ قۇرغۇچىسى دەپ قارالغان ئامىر بىن ئۇبەيدمۇ ئۇنىڭ تالىپلىرىدىن ئىدى. ئىسىملىرى تىلغا ئېلىنغان يۇقىرىدىكى تۆت كىشىنىڭ ئۆزىلا ھەسەن ئەل بەسرىنىڭ نەقەدەر مول ۋە چوڭقۇر تەپەككۇر مەنبەسى ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىشكە يېتەرلىك. ھەسەن ئەل بەسرى ھەر دائىم خارىجىيلاردىن ئۇزاق تۇرغان بولۇپ، ھەتتا ئەمەۋى زۇلمىغا قارشى قانداق پوزىتسىيەدە بولغان بولسا، خارىجىيلارنىڭ تەكفىرچىلىكىگە قارىتا ئوخشاش مۇئامىلىدە بولغان. ئۇ خارىجىيلار ۋە ئەمەۋىيلەردىن ئالدىنقىسىغا خېلى يىراق تۇرغان. ئەسەرلىرى ھەققىدە. ھەسەن ئەل بەسرىگە تەۋە قىلىنغان نۇرغۇن كىتاب بار. لېكىن بىز بۇ يەردە ئۇنىڭغا نىسبەت قىلىنغان ئەسەرلەرنىڭ ھەممىسىنىڭ تىزىملىكىنى تىلغا ئېلىپ ئولتۇرمايمىز. بۇلارنىڭ ئىچىدە ناھايىتى ئاز بىر قىسمىلا بىزگىچە يېتىپ كەلگەن بولۇپ، بۇ قوليازما ئەسەرلەرنىڭ ئىچىدە قەدەر رىسالىسى ئەڭ ئالدىنقى ئورۇندا تۇرىدۇ. ئۇنىڭدىن بىزگە قەدەر يېتىپ كەلگەن يەنە باشقا بىر كىتاب فەدائىلۇ مەككە بولۇپ، مەككە ۋە كەبىنىڭ تارىخى ۋە پەزىلەتلىرى ئاساسىي تېما قىلىنغان. بۇ ئەسەر ئىسلام ئىلىم ۋە تارىخىي ئەسەرلەر تارىخىدا بىزگە قەدەر يېتىپ كەلگەن تۇنجى يازما يادىكارلىقلاردىن بىرى بولۇشتەك ئالاھىدىلىككە ئىگە. بۇ ئەسەر كۈنىمىزدە نەشر قىلىنغان ئەبۇ سائىد ئەل ھەسەن بىن يەسار ئەل بەسرى، فەدائىل مەككە، مەكتەبەتۇل فەلاھ، ئەل كۇۋەيت، ھىجرىي 1400. ھەسەن ئەل بەسرىنىڭ ۋاپاتىدىن ئاز ئەۋۋەل كىتابلىرىنى كۆيدۈرۈۋەتكەنلىكى رىۋايەت قىلىنغان ھەسەنگە ئوخشاش كىتابلىرىنى كۆيدۈرۈۋەتكەن ئالىملىرىمىزدىن بىرسى ئەبۇ ھەييان ئەت تەۋھىدى بولۇپ، ئۇ بۇ ھەقتە مۇنداق دېگەن: كىتابنى كۆيدۈرۈش مەسىلىسىدە ماڭا ئۆرنەك بولغان ئۇستازلار بار. ئۇلار ئەگىشىشكە لايىق بولغان، يول كۆرسىتىشىگە مۇراجىئەت قىلىنغان، ئىزىدىن مېڭىشقا بولىدىغان كىشىلەردۇر. ئۇلاردىن بىرى ئەبۇ ئامىر بىن ئەل ئالا، تەقۋالىق بىلەن تونۇلغان چوڭ ئالىمدۇر. كىتابلىرىنى كۆمۈۋەتكەن ۋە ئۆزىدىن كېيىن ھېچقانداق بىر ئەسەر قالدۇرمىغان. سۇفيان ئەس-سەۋرى 1000 جىلىت كىتابىنى يىرتىپ تاشلىغان. يەنى ھىجرىي 161، مىلادىي 777-يىلى. داۋۇد ئەت-تائى 781-يىلى، ھىجرىيە 165-يىلى ياشاپتىكەن، ۋاپات بوپتىكەن. زاھىد ۋە فاھىد بىر زات ئىدى. ئۇنىڭغا تاجۇل ئۇممە دەپ لەقەم بېرىلگەن بولۇپ، ئۇ كىتابلىرىنى دېڭىزغا تاشلىۋەتكەن. يۈسۈپ بىن ئەسبات 807-يىلى، ھىجرىيە 192-يىلى ۋاپات بولغان. كىتابلىرىنى بىر تاغنىڭ چوققىسىغا ئېلىپ چىقىپ، ئۇ يەردىكى بىر غارنىڭ ئىچىگە قويۇپ، ئاغزىنى ئېتىۋەتكەن. ئەبۇ سۇلايمان ئەدارانى 830-يىلى ئۆلگەن، 215 ھىجر. بارلىق كىتابلىرىنى بىر تونۇرغا تاشلاپ كۆيدۈرۈۋەتكەن ۋە ئەگەر سەن ماڭا مۇسىبەت ئېلىپ كەلمەيدىغان بولساڭ، مەن سېنى ھەرگىزمۇ كۆيدۈرۈۋەتمەيتتىم، دېگەن. رەسائىل، 410-يىلدىن 409-يىللىرى. بىراق ئۇنىڭ كىتابلىرىنى كۆيدۈرۈۋەتكەنلىكى توغرىسىدىكى رىۋايەتلەرگە شۈبھە بىلەن مۇئامىلە قىلىشىمىز ۋە مەزكۇر رىۋايەتنىڭ قايسى كىملەر تەرىپىدىن سۇيىئىستېمال قىلىنغانلىقىغا دىققەت قىلىش كېرەك. بەزىدە رەسمىي ۋە تەسىر دائىرىسى كۈچلۈك مەزھەپ تەرەپدارلىرى ئۆزلىرىنىڭ كۆز قارىشىغا زىت ۋە مۇخالىپ دەپ قارىغان ئەسەرلەرنى كۆزدىن يوقىتاتتى. بۇ يولنىڭ كېيىنكى ۋارىسلىرى يۇقىرىقى قىلمىشنى يوشۇرۇش ئۈچۈن ئۇ زاتنىڭ ئۆز ئەسەرلىرىنى كۆيدۈرۈۋەتكەن دېگەن توقۇلمىنى پەيدا قىلغان. ئىمام ئەل بەسرىنىڭ مۇجاھىد ۋە ئىكرىمەگە ئوخشاش تابىئىن نەسلىنىڭ مۇپەسسىرلىرىدىن بىرى ئىكەنلىكىدە ھېچقانداق شۈبھە يوق. ئىبنى نەدىم ئەل فىھرىست ناملىق ئەسىرىدە ئەل بەسرىنىڭ تەپسىرۇل قۇرئان ناملىق بىر تەپسىرى بارلىقىنى قەيت قىلغان. كېيىنكى زامانلاردا قېلىپلاشقان تەپسىر ئىسمىنىڭ ئۆزىدىن چىقىپ تۇرغىنىدەك، بۇ قاراش ئانچە توغرا بولمىسا كېرەك. خۇددى ئىبن ئابباس ۋە مۇجاھىدقىمۇ بىزدىن يازما تەپسىر نىسبەت قىلىنغاندەك، ھەسەن ئەل بەسرىگىمۇ مۇشۇنداق رەۋىشتە بىر تەپسىر نىسبەت قىلىنغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭ تەپسىرىگە مۇناسىۋەتلىك كۆز قاراشلىرى مۇتەزىلەنىڭ ئىماملىرىدىن دەپ قارالغان ئامىر بىن ئۇبەيد ئارقىلىق كېيىنكى نەسىللەرگە تارقالغان. مۇپەسسىر ئابدۇراھمان ئەس-سەئالىسى تەپسىرىنى يېزىۋاتقاندا بۇ رىۋايەتلەر يېزىلغان بىر نۇسخىدىن پايدىلانغان بولۇشى مۇمكىنلىكىنى نەزەردىن ساقىت قىلماسلىق كېرەك. لېكىن ئۇنىڭغا نىسبەت بېرىلگەن بارلىق يازما تەپسىرلەر ئۇنىڭدىن يېتىپ كەلگەن تەپسىر رىۋايەتلەرنىڭ جۇغلانمىسىدۇر. فىروز ئابادىنىڭ، مىلادىي 817-يىلى، مەنبەلەردە رىۋايەت قىلىنغان ئىبن ئابباسقا ئائىت تەپسىر رىۋايەتلىرىنى جەملەپ، تەنۋىرۇل مىقباس مىن تەپسىرى ئىبن ئابباس نامىدا كىتابلاشتۇرغانلىقى بۇنىڭ تىپىك بىر مىسالىدۇر. خۇددى ھەسەن ئەل بەسرى تەپسىرىدىن سۆز ئېچىلغاندەك، بىر ھەسەن ئەل بەسرى فىقھىسىدىنمۇ سۆز ئاچقىلى بولىدۇ. ئۇنىڭ تەپسىرى ئۆزىدىن كېيىن قانداق جەملەنگەن بولسا، فىقھىسىمۇ ۋاپاتىدىن كېيىن ئوخشاش ئۇسلۇبتا توپلانغان. ئەندۇلۇس مۇسۇلمانلىرىنىڭ ئىپتىخارلىق ئۆتمۈشىنى تېما قىلغان ماققارى ھەسەن ئەل بەسرى فىقھىسىنىڭ جەملىنىشى بىلەن مۇناسىۋەتلىك بولغان مۇنداق قىممەتلىك مەلۇماتنى نەقىل قىلغان. قازى مۇھەممەد بىن يۇمىن بىن مۇفەررىجنىڭ ھەسەن ئەل بەسرىنىڭ فىقھىغا مۇناسىۋەتلىك يەتتە جىلدلىق بىر ئەسىرى ۋە زۇھرىنىڭ فىقھىسىنى جۇغلىغان كۆپلىگەن كىتابلار باردۇر. نەفھۇت تىب دېگەن كىتابتىن ئېلىنىپتۇ. بىزنىڭچە ھەسەن ئەل بەسرىنىڭ بىزگە قەدەر يېتىپ كەلگەن ئەڭ مۇھىم ئەسىرى قولىڭىزدىكى قەدەر رىسالىسى، قەدىرلىك قېرىنداشلار. چۈنكى بۇ رىسالىدە ئۇنىڭ بىلىمىنىڭ مەنبەلىرى، كەڭ دائىرىلىك تەپەككۇرى، چوڭقۇر ئىلمىي ئۇسۇلى ۋە ئۇسلۇبلىرى مۇجەسسەملەنگەن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن مۇشۇ يەرگىچە ئوقۇيمىز. ئەمدى ئىككىنچى ياشىغان دەۋرى توغرۇلۇق كېيىنكى دەرستە ئىسلام تەپەككۇرىنىڭ بارلىققا كېلىشى، ئىمامەت، يەنى يېتەكچىلىكنىڭ سەلتەنەتكە ئايلىنىشى، قەدەر ۋە ئەركىن ئىرادە مۇنازىرىسىنىڭ تارىخىي يىلتىزى دېگەن مەزمۇنلارنى كۆرۈپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن كېيىن يەنە بىر سائەتتە ئەمەۋى قەدەرچىلىكىنىڭ دۇنياغا كېلىشى دېگەن مەزمۇننىمۇ ئۆگىنىشكە باشلايدىكەنمىز، جېنىم دوستلىرىم. ئاندا بولسا بۈگۈنكى ھەسەن ئەل بەسرىنىڭ ھاياتى، ئۇستازلىرى، تالىپلىرى، شاگىرتلىرى ۋە ئەسەرلىرى توغرۇلۇق مۇشۇنچىلىك توختىلىمىز. كېيىنكى سائەتتە كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئۇنىڭدىن كېيىن ئامان بولۇڭلار-دە. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت تۇتقان روزاڭلار ئاخىرىتىڭلارنىڭ جەننىتىگە ئايلانغاي. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.